الصومالي وحنا غرتين تركيا الوسو الرئيس كون سيال بغالي سغاشنكي مركي أوديال كي سكيا داعي صدرت الوسو الرئيس وحنا الوسو الرئيس قلاء أمانكا وأيبو مسؤولكا أمنيكا ينبضة ما حسلوني دا أدوكا مسؤولكا وحين الوسو الرئيس وحي هاد إن هبكا أو قلاي قعانت شعبكا أو كبحي قعانت دولدي مركي دولدي دحب البرت إلا حلي يا سبحان الله رجلينه وأن الله الجميلي إن دولة الصومالية أمد جوهر يسأل يقول لا عرفت الله بده يكون كم الجاره إن لا قنصله إن الدولة الصومالية اللي هو آمن كره إن هو بصعب قدرته هو بأيده استعماشه كيدسته سيدي أدوك اللي هو يقعد الدولة أودقنته ما يسند عن دولة دي كم الجار كهردن ويكبحي وعيين شروطها. مركي دولة لابكن لابد طبعا يكبح على كم الجاركة وحي كدم بيه وعلى وجري برساس دار أو وزير كي ملحت حافظ كري وزارة كانوا كشاقي أو أدو دار رمتي أنا ودبرنا وأنكسر قدمنا امتحان كيس وأنكسر قولي سني إن على قوتين تلاقي قاعدة دولة وأي هوب سوى كذا كرتو استعمالي كرتو marka waxay ahayd guul taariikhi ah oo dhamaanteen aan ku wada faaneynay dawladda anaga wax dhamaanteen baarlamaan iyo xukuumad inta laakiin hadda maxaa dhacay hadda waxa dhacay in amaanadas ee aaminaad dawladda la aaminay ay dhaawac soo gaaray dhaawacna wuxuu ku soo gaaray in hub sharci darro ah gacan shacab oo galay gacan shacab oo galay taas waxay keenaysaa marka cidina aamintay oo goliyo amaanka adduunka ka mas'uulka u ah amniga iyo salmiga waxa la yiraahdo ay shaki geliyaan in Soomaaliya dawladdeeda lagu dagdagay in lagu aamino inay hub soo iibsan karto sallaga bixi kara marka marna anaga waa inaan u wada hadalnaa dawlad inaan nahay marna xukuumad iyo baarlamaan kala nahay laakiin markii aan dawladnimada u hadlayno waxaan u wada hadlaynaa waxa danta guud ee Soomaali qarankeeda ku jira sida kaliya marka aan dawladdiina way inkirtay goleedi amaanka fadhiistay golee wasiirada fadhiistay waxay tiri hubkaas anaga shaqo kuma lihi waxaan ka ognahay ma jiro dad badan ma isaro maysan arrintaas oo aniga aan ku jiro laakiin maxaa la rabaa dawladda hadday rabto inay amaanadii iyo kalsoonidii soo ceshato oo mujtamaac dawliga gaar ahaan golaha amaanka oo siiyay waxa laga rabaa inay process rasmi ah ay marto marka kuma filna guddoomiye guddiga loo magacaabay aan ka aamusno kuma filna sababtoo ah ilaa hadda anaga ma naqaano guddiga la magacaabay protocolka ku shaqeynayo horta waa inaan helnaa guddiga arrinta loo xilsaaray protocolka ku shaqeynayo maxaa ka mid ah protocolka yuu warsanayaa guddiga yuu awood u leeyahay inuu warsado وعرنا جودي إنه ورسكر مذهبينه وعرنا جودي إنه ورسكر وزير الدفاع وعرنا جودي إنه ورسكر تليع النبي سجدة وعرنا جودي إنه ورسكر تليع عينك وعرنا جودي إنه ورسكر تليع بوليس لما هي أذاها الشقادة كله أمانك أو قلها أمانك يكون جيران أو كمدي هاي لتليها أمني قرنك مذهبينها مذهبينها النفطيسة فإذا وزارها cid kasta oo shaqo ku leh howlaha amniga ee guddiga u naqaana guddiga amniga waa inay soo warsan karaan si xor ah oo madax banaan taas marka maxay keenaysaa in kirdib in la aamino marka in la aamino dad hadday wax ka qaldamaan xataa qald waa dhici karaa dad hadday wax ka qaldamaan wada saxa u maraya inaan nahay laakiin haddaa sheekadii meesha ka jiri jirtay guddiga la saaray oo dib dambe loo arkaynin iyo golaha amaanka fadhiistay warqaday soo saareen adduunka saas ma lagu aaminayo waa inay ogaataan maxaa dhacay taas beddelkeeda adduunka isagaa samaysanayo investigationkiisa baaritaankiisa isagaa samaysanayo golaha amaanka isagaa samaysanayo baaritaankiisa waxaana soo baxaysa marka in la duro credibility-ga ama hufnaanta dawladda Soomaaliya halkaasna go'aan laga qaato marka haddaan rabno inaan iswada badbaadino oo aan badbaadino guushi aan gaarnay inaan badbaadino haddaan rabno waa inaan habkaas iyo wadadaas aan marno si aniga ila tahay annagoona waxna cidna farta ku taagaynin
إن أنا عبارني خبل سيدي سبا قضية قرابنا هذا كور حالنا ما لك شيء طلبات اللحدي يا قولوا أصل ده عيد الصوفية ده عيد الصومالية أصل الصعدة سلاكير صوفية عيد الصومالية وهم علوس الأوضاع بيعك سبا سبا مركي لوس عدي يا قدر شرف لوسني مركي قدر شرف لوسني يا سلاكير صوفية كور بعيان هبك في عن أي صومالي أي سيان هب عصري إنه يهي هب هرمر سن إنه يهي هب قطر إنه يا أفريك إنت ذك الإنسان هي سنين وحاس أقوار بعيا أد بي صومالي دي أنت أوفر هاي لكن سرجال كيروش كاي وحيري لكن هب هل دي بقوله يودا محاوية ده هن ماشي وكبته نورها كوير على دوير ماشي هب وكبته نورها كوير على ذاتك نورشة كوير على دوير هب برضه واحد أوفر أنا معه صوت هب واحد يسكت دلو هدي حتى كوا كلا كوا إما أدرى ده سكوت لو سكوت دلها هوك هوك ده كجعنته ده ولا جحرية استيت كهيستو ده سواء استيت كلو يدا ده وإني منبل أو فايلنس مركي لقي حياة بحال يدا ده استيت كوا إني منبل أو فايلنس أيده لا هوك وإنا أيده جعنته كويسة ده سيد ده ك وهو إلى لسه وجونا كل إلى لسه وهكوسها أنت عيدك حسنا ده حسنا ده ورم لأننا نفتينا ضد حسانات دي إلى أشتي من هاي اللي حسانات منه وقانوني أو عكو قرنت حرك منه وإنا ددوينا إيكو سيان ددوينا إيكو أونر جرايا ددوينا إيكو شرفان ددوينا إيكو قيميا ددوينا وحل بانكي أصوات قلي أستاق إيدهان وحل بانكي هلا يلا إيكو دهان أما لا يما تاسينا كسبنا علي تاس كسب كيدا ما هي إنا كسبنا نو كيبا بحايا سيكون كسبكرنا وإنا ندفق أشقينا وإنا ندفق أذيقنا أنت بعد أنا قدناه إنه باك هذا الأمريكا ماشى على مان جيت كانوا كل استاجي وأنا لكل حري وأنا ليالي ساسنا لميل ده تو ذاك حلا أمبانه لكن دبعته ده كهيسة يمشاكك ده كهيسة أنا كم هذا وعكوسه هذا ده كان وقد على غش ليك أرجع هاي ما يعيش معه من نسته جولك إذا تكلم إذا كل اسمها لكن وحاج رجيم في أبو راه قفك معارض كهذا هذا هلو جوابه راح نسوي سجل جري لكن أنا هذا من الحويلة معارض عن سلام ودوكتي مركو أستجع هلا أماني على هلا أما الشيخ شريف هلا وحلا جهة سجلي وزيره يقدوميها قبل كلا جهة سجلي أنا أنا عم بعرفه وحيقدر مركو من الحويلة أنا وحاسل على دقن كي وبدل دونا إلى أساس فيك تمسو هاجر سومها خرت شغني وسيهايا وحاكسي الدرمة غانا ضد كان هو كوي كوي شال مركو مدحولي هرجو أنا جا أستجع نأفلق الدجري وكوي نفته دي حتى كوي عصب حتى معها وأنا جي نفته دي مركو مدحولي وحوقان نجح شو حتى في شس عصب كان هدام بالدين ينين بأفلق الدجري كوي اللي يقان وشال ندها يقبيل استيال وعي توجوا يا هلا ساقطوا هلا ويرانوا كوي نفسه دي هذا رأس أي واحد سجدي على إنه يهين نمان ذاتك وقف لجدينا بس وعد إنك العشرة دي كرنت وهكوس على عيدك اللي بعدين قال مظن قال عيدك أدوك دن وصورت of bright كواي وشرفت قرنك أوليها وعيدك مظن حلو ما تعرف ما تيا وهذا غيره عيدك سيدي سبع وأدوك وحليلها لا وصورت of bright وشرفت قرنك أولي سيدي سبع عيدك برك إلى رجليه لا أمانه لا تحجليه هذي وحكدي منه لوكر ليه تاسو أسوه رعسنا لكن وحكي الله بقى سياسة عيدك نقول جامين أيوة واحد وحلا الدورة يعني الدورة إنه حواه عيدك إنا جرام كود الله حدي إنا جرام كود الله جذنين إنا رصاص الله جذنين إنا كمان كنترول كود تحجلينين إنا عند قال إجلك اللي هو خصبين إنا فرومها الله بس وعرري إنا يشاف أي ربان وايو كانك هلا إنه حواي عيداً كإنا اللي هديه وايو حلاج هلا عيداً كواحد هذا ينا هو سياسي أي جماعة مرك هذه سياسة ده هي سياسية يجرام كل حدا يو عيداً كهوب كيس الله حسن عيو هدي اللي جحده ما هن عيداً كلا جحده ما وأنا كلا صارنا بداسين نوح وسياك يدخل ما دمان لك واسك دافع وما سك